میری سین قدم تے ہاتھ لا کے پوچھے یا علی انج کیوں پہ روندے ہو؟ میرے امام فرمایا ہے میں آمڑ آئیاں نسلاں دی قسمت نو پیا روندا ہاں۔ بی بی علی امام جو ہیں وضاحت کر نسلاں دی قسمت نو کیویں؟ علی فرمایا ہے حسنین دی ماں اج اگر تیں حق نہ منگیا قیامت تک آمڑ آئیاں دیاں دا حق ماریا ویسی۔ رو کے آدھی پی یا علی جے ضرور بننا ہے تے کمبر نو دروازے تے سٹو۔ کمبر دروازے تے آیا ہے مخدوم حسین حکم فرما، میری سین فرمایا کمبر برا مدینے دی ہر گلی اچ ونجے، ہر دروازے تے ونجے۔ کنڈا کھڑکا کے آکھے محمد دی حقلی تے دکھی دھی پی آدھی نے جنن میرے بابے دے ٹرن دا درد اپنے پردہ دار میری حویلی بھیجو میں سر کے بن جاؤں۔ مدینے دی ڈھیر ساری آبادی آئی، بابا جی کل 70 مستوراں ٹر جلیاں دروازے تطہیر عبور کریں دیا آئین، سر دے پر کے لہا کے زمین تے رکھ دیا آئین، ادب دے قدم چم کیا دیا ان کیا سچ تے دربار بجنے صدقے صدقے۔ میری سیب فرمایا سچ ہاتھ جوڑ کے آدھی انسان کیوں سڑائے؟ میری سیب فرمایا تو نے اس بات سڑایا ہے میں بطولا ہوں مسلمان، مت کل سکت بے کے اشارہ کر کے پوچھے کس کھڑی محمد دی۔ دکھ ہوئے تے سجن یاد آؤں برا تیا کوئی نہ امی ایمن دے موٹے تے ہاتھ رکھے کر بنا دے غریب دا متھا چھوے آئے۔ میری سین فرمی دیے جرم لال ماں دی صدا کر دی گواہی دے سامنے بابے دی قبر آئی قبر تے کھڑ نہیں سنگی جان پئیے وائن کر کے آدھی پئیے بابا دعا کرے دی حق بگن پئی وائن قبر کبھی ہے قبر چوائے نایا ہے بابا دعا کریں دے انشاءاللہ پھر سامن پوئی۔ دربار چاہ کے بابا جی میں نہیں جاندا ایک گھنٹہ دو گھنٹے یا کتنی دیر کھڑی رہی ہے میرا اللہ گواہ ہے جدہ دربار جائی آئی سر دے بال کالے آئے جدہ ودی ہے سر دے بال سفید ہو گئے کمر نون پہلے آخیا حسبنا کتاب اللہ ہن پیا در کوئی بابے دا لکھایا ہے تبکا اوکھی تحریر دتی ہے پہلی کرسی آئے بندے پڑھی ہے دوجی کرسی آئے کڑتی ہے دوجی کرسی آئے پڑھی ہے تریجی کرسی آئے کڑتی ہے میں مر بجا تے جملہ نہ پڑا بابے دا لکھایا کرسیاں تے پھردا بندا ہے آباد رہے۔ میری سین دے دی پئی ہے بابے دا لکھیا کرسیاں تے پھردا ودائے ایک بندے تحریر گھدی ہے پہلے دو ٹکڑے ود چار ٹکڑے ود کئی ٹکڑے کر کے زمین تے سٹی ہے مارا جل بار تے گلشن نو جتا ظلم دی بھار لگ گئی ہے او تحریر نبی دے ہڑ گئی گھنٹے اپنا نا دیا تفسیر کرے دی رہی ہے کسے تخت دے بے کے مکی۔ میری نوکری حسین امام روایت کریں دن میری ماں ایک ٹکڑا چاہندی آئی چم دیا یا کھنا لا کے چادر تے رکھ دی آئی جدہ سارے ٹکڑے چمی گئے گڑ بڑا کے میرا متھا چم کے آ دی آئی حسین لال غور نال ویکھ لوے لاشائے چمی صدقے صدقے صدقے۔ کرسی تے بانا کچھ لکھدا رہے آئے میری سین فرمیندی ہے علی دی ذرا لکھیے میں چپ رہی ہوں حسن دے جنازے
ਤੀਰ ਲਿਖਰੀ ਮੈਂ ਚੁੱਪ ਰਹੀ ਹਾਂ ਅੱਖਾਂ ਵੀ ਰਜਮ ਦੀ ਅੱਧ ਰਾਤ ਵਤਨ ਦਾ ਛੋੜਨ ਲਿਖਿਆ ਮੈਂ ਚੁੱਪ ਰਹੀ ਹਾਂ ਦੋ ਮੁਹਰਮ ਕਰਬਲਾ ਸੱਤ ਨੂੰ ਪਾਣੀ ਪਦ ਲਿਖਿਆ ਮੈਂ ਚੁੱਪ ਰਹੀ ਹਾਂ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਚ ਬੰਸ਼ੀ ਲਿਖੀ ਆਈ ਮੈਂ ਚੁੱਪ ਰਹੀ ਹਾਂ ਕਾਸਿਮ ਦੀ ਲਾਸ਼ ਦੇ ਟੁਕੜੇ ਲਿਖਦੀ ਮੈਂ ਚੁੱਪ ਰਹੀ ਹਾਂ ਅਬਾਸ ਦੇ ਬਾਲੂ ਲਿਖਦੀ ਆਖਿਰ ਮੈਂ ਮਾਂ ਮੇਰੀ ਦੀਦ ਨਾਨਾ ਬਾਜ਼ਾਰ ਨਾ ਲਿਖੀ ਸਦਕੇ ਦਰਬਾਰਾਂ ਦੇ ਨਿਰਵਾਰ ਨਾ ਲਿਖੇ ਵਾਲਾ ਹੀ ਮੁਹੰਮਦ ਦੀਦੀ ਮੇਰੀ ਸੈਣ ਦੀਦੀ ਮਾਂ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾਈਆਂ ਅੰਮਾ ਜਦਾ ਗਈਆਂ ਹੈ ਤੇਰੇ ਸਰ ਦੇ ਵਾਲ ਗੱਲ ਆਏ ਅੰਮਾ ਹੁਣ ਤੇਰੇ ਸਰ ਦੇ ਵਾਲ ਸਫੈਦ ਹੋ ਗਏ ਦੀਦ ਮੱਥਾ ਚੁੱਕ ਆਉਂਦੀ ਹੈ ਇਸ ਵਾਰ ਤੇ ਹੋ ਗਏ ਸ਼ਬੀਰ ਕੋਈ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਤੇਰੇ ਜ਼ਰੋਂ ਮੇਂ ਅਭੀ ਤੱਕ ਹਮ